آخرین خبرهای تاجیکستان و جهان در برنامه اخبار آزادی. سلام بینندگان عزیز، امروز 13 اپریل این موضوعها را به بررسی میگیریم. تشکیل یارمارکا در دوشنبه برای پایین بردن نرخ انواع خوردنی در بازار، اما با کدام صفت؟ اینجا 73 میگیریم، اینجا 55، اینجا به صفت آخر. جوان تاجیکی گرفتار ویروس نارسایی مسئولیت بدن شکایت دارد که بار سیوم ابلاغ شده است. گرفتاری کسلی باشد اگر حجت‌های لازمه را جمع آورده به کمیسیت حربی پیشنهاد نماید. و معرفی کتاب بی شیرین، تاجیکان سرخاندریان میخواهند خود را به جهانیان معرفی کنند. کتاب دهه بی شیرین و زادگان سربلند آن پاسپورت دهه بی شیرین است. اما در آغاز یک خبر، عفو بین‌الملل در نامه به پرزیدنت تاجیکستان امامعلی رحمان خواسته است که عبدالله شمس‌دین را فوراً آزاد کنند. نامه را روز 11 اپریل فرستادند. عبدالله شمس‌دین پناهجو و پسر یک فعال مخالفان ماه ینور امسال از آلمان رانده و به قبل پیوندانش در تاجیکستان بازداشت و زندانی شد. سازمان معتبر حامی حقوق باور دارد که عبدالله شمس‌دین را برای رابطه‌اش با حزب در تاجیکستان ممنوع نهضت اسلامی نشان گرفتند. سازمان دیدبان حقوق بشر در آخر ماه مارس امسال خبر داد که دادگاه در دوشنبه عبدالله شمس‌دین را به 7 سال زندان محکوم کرد. چون سالهای پیش امسال هم در ماه شریف رمضان که تا انجامش یک هفته دیگر باقی مانده است، در بازارهای کشور نرخ چند نوع محصولات نیازی اولیه بالا رفت. مقامات در 4 گوشه شهر دوشنبه برای جلوگیری از افزایش قیمت‌ها یارمارکای فروش محصولات را تشکیل نمودند. همکاران ما علیشیر ظریفی و برادی یوسفی به این یارمارکاها رفتند تا ببینند که تا کجا چنین اقدام‌ها به نرخ‌ها تاثیر گذاشته و طلبات مردم را برآورده می‌سازند. در پس منظر افزایش نرخ برخی مال و محصولات در ماه رمضان، شهرداری دوشنبه در 4 ناحیه پایتخت یارمارکاهای فروش محصولات نیازی اولیه برگزار کرد. در این فروشگاه‌های مخصوص اساساً گوشت، روغن، شکر، آرد، پیاز و کартوشکا و سبزی و دانگی‌ها را با نرخ‌های تا 20% پایین‌تر از بازارها می‌فروشند. هدف همین است که به تنظیم درآوردن نرخ محصولات نیاز اولیه در بازار مرگان، از جمله محصولات نیاز اولیه کارتوشکا، گوشت، پیاز، سبزی، روغن و همچنین دانگی‌ها که به تنظیم درآوردن نرخ است. هرچند در این یارمارکاها خریداران زیاد نبودند، برخی ساکنان گفتند واقعاً در اینجا نرخ محصولات برای قشر کم درآمد جامعه دسترس است. 55 گیتن گوشت خرید میشوم. آمدن کم قرار تو داخل کجا؟ بزرگ این پیاز 7 تا 10 تومن ممکن 10 تومن باشه. کارچکش 5-6 در بزرگ. در اینجا خیلی ارزان. اما برخی خریداران بر اینند که صفت محصولات در یارمارکاها چندان خوب نیست و به همین علت نرخشان هم پایین‌تر است. صفتش اونجا بهتر، بالاتر. اینجا صفت نقض نداره. از گوشتگیری اگر روغن و استخوان و کتی میته اونجا روی اگر خب بهتر میتن انا خیلی نرخشون فرق داره. نرخشون اونجا اینجا ارزانتر، نه بدتر. بهتر اونجا با صفت. اونجا 73 میگیریم، اینجا 55، اینجا به صفت آخر. این نکته هم به گوش می رسد که نرخ بعضی مواد در یارمارکاها از نرخ در بازار بالاتر هم هست، چون این وضعیت در فروش پیاز در کلاب دیده شده است. ذوالفقار اسماعیلیان، کارشناس مسائل اقتصادی، برگزاری یارمارکاها را از حساب ذخیره‌های دولتی قدمی خوب می‌داند، ولی میگوید این یارمارکاها به نرخ بازار تأثیری درازمدت ندارند. در جهان که مثلا خودش کریزی تاجیکستان ما نمیتونه مثل که پیاز یک سوم شود، مثال کارتوشکا 2 سوم شود. این وابسته به اقتصاد جهان یکم. دیومش همین که مردم ما بکارن خودشون بیارن به خارج کمتر برن، بسیار میشه مردم میوان میگیرن، ارزون میگیرن. ساکنان تاجیکستان هر سال از افزایش نرخ‌ها در ماه رمضان و دیگر عید و ایام گله میکنند. روز 27 مارس بانک جهانی گفت که با افزایش فقر توان خریداری ساکنان تاجیکستان پایان رفته است و این بانک برای 110,000 خانواده‌های کم بضاعت 37.5 میلیون دلار کمک فرستاده است.
با گذشت تقریباً 2 هفته از آغاز موسم دعوت بهاری به صف ارتش، مقامات توجیک از اجرا شدن 40% نقشه خبر میدهند. در عین زمان در برابر گسیل‌های رسمی و خبرهای پیوستن اختیاریان به صف ارتش، شکایت‌ها از ابله یا سربازشکار هم به گوش میرسند. از جمله یک جوان میگوید با وجود گرفتاریش با ویروس مسمومیت بدن، او را باری چندم است از کوچه قپیده و به کمیسریت حربی میبرند. گزارش همکاران ما مولارجب یوسفی و نگاره فضلیدین در همین باره نقل میکند. این جوان میگوید از ترس ابله و یا سرباز شکار میترسد به کوچه برآید. او گرفتار ویچ است و قانون دعوت او را به خدمت حربی منع کرده است، ولی بار سیوم است که او را مجبورند به کمیسریت حربی میبرند. در آنجا به بیمار بودن او باور نکرده طلب میکردند از تشخیص گذرد. با من گفتم که بیماری دارم، ممکن است خیلی بیماری. با من گفتم که این گفتم مقصد از یک چیزی من باید نگویم، گفتم نمیخوام، گفتم پروسه نمیخوام که میگم، گفتم بکنم اشکال کنم سیم خود بکنم بغلنا معامله کردم، داشنام کردم، به عزت نفس شدم رسید کرد. این جوان 4 سال پیش در روسیه به ویروس ویچ سرایت یافت. خانواده‌اش از بیمار بودن او خبر نداشتند. میگوید برخورد کراهت آمیز جامعه تاجیکستان او را وادار کرد بیماری اش را پنهان دارد. برای همین چند بار از دادن تشخیص در کمیسریت ها خودداری کرد. یک کسش من کرد، گفت که چی تو گفت چرا همین کسایی با گرفتاری شدی؟ گفتم من گفتم که نمیدونم، گفتم من خودم نمیفهمم، گفتم نمیدونم، گفتم گفت که مرده کتی هم خوبه کرگی و کتی گفت با من یکون بچه گفت مقصد من داری یکون خیلی من گفتم که نه ندارم. گفتم از این طرف را کمیسریت حربی ناحیه سینا و در طرف دست راست من باشد کمیسریت حربی ناحیه فردوسی جایگیر شدند. جوان همصحبت ما ادعا دارد که او را از نزد بیمارخانه قریه بالا ابله کرده به یک از این کمیسریت ها آوردند. در کمیسریت حربی ناحیه فردوسی از شرح مسئله خودداری کرده و گفتند مسئله را از وزارت مدافعه پرسیم، ولی در دفتر مطبوعات وزارت مدافعه هم به سوالهای ما پاسخ ندادند. در کمیسریت حربی ناحیه سینا باشد یک مسئولش در صحبت بدون میکروفون گفت در پیشانی جوانها نوشته نشده است که آنها گرفتاری کدام بیماری هستند و وقتی آنها را به کمیسریت آورده تحقیق میکنند و اگر واقعا جوان گرفتار یگان بیماری باشد او را جواب میدهند. دلربا سمدوه و همکارانش چند سال است به حمایت حقوق دعوت شونده ها و سربازان مشغولند، اما ابله و جوان گرفتار ویچ برای آنها حادثه نو است. حامی حقوق یک راه حل مسئله را چنین می‌بیند. هر یک شهروند باید که خودش پیش از دعوت وقتی که به سن دعوت میرسد از معاینه طبی گذشته اگر گرفتاری کسلی باشد اگر حجت‌های لازمه را جمع آورده به کمیسریت حربی پیشنهاد نماید. از این لحاظ از این دعوت فرنده برمی آید که باید که پیشکی حجت‌ها را سپاریده در همون کمیسریت حربی جای زیستش باید که و از رویخط دعوت شوندگان برآورند، یعنی دعوت نکنند. البته باید که خبر دهد که در همون کمیسریت حربی جای زیستش معلومات ها پیشنهاد کرده شدند و غیر قابل خدمت حربی اعتراف شده آزاد کرده شده است. بیماری این جوان توبت نشونده است. میگوید همین چیز برای او کافی است و تحمل تحقیر و آزار لفظی دیگران را ندارد. مولارجب یوسفی، نگاره فضل‌الدین، آزادی، دوشنبه. شماری روسیایی هایی که از تحریم و سفربرکنی به ارتش به امارات متحده عرب فرار میکنند هرچی بیشتر میشوند. آنها دارایی ها و تجارت خود را به این کشور میبرند و زندگیشان را در همانجا میسازند. در دبی علاقه نمایندگی مکتب‌های روسی فعال شدند و پژوهش ها هم معلوم کردند که سال گذشته از همه بیشتر شهروندان روسیه در امارات متحده عرب خانه و مالکیت خریدند. گزارش این است شیوری مروزه رنگیز نوروز رو پیشنهاد میکند. دبی بزرگترین امارات در خلیج فارس به مکان کار و زندگی الیتای روسیه تبدیل یافته است. آنها از تحریم ها و موبیلیزاسیا گریخته در این جایی از نگاه سیاسی بی‌طرف پناه بردند. یک پژوهش از نیویورک تایمز معین کرده است که بعد شروع جنگ در اوکراین از همه بیشتر به دبی هواپیماهای خصوصی روسیه پرواز کردند. صرف نظر از طلب ولادیمیر پوتین که از ثروتمندان روس خواست دارایی‌های خود را برای رشد تجارت در این کشور روانه کنند، اکثر سرمایه‌داران به امارات عرب رو آوردند.
منصبداران روس و خانواده های آنها آشکارا در اینجا استراحت و معیشت میکنند. نوامبر 2022 ناتالیا پاپووا کارمند بنیاد دختری ولادیمیر پوتین در دبی چتربازی یا با پاراشوت پرواز میکرد. همین طور نوار خوشگذرانی لیزا پیسکووا دختری سخنگوی پوتین در یک بر و کسنیا شویگو دختری وزیر دفاع روسیه هم در دبی نشر شد. فرزندان رمزان قادیروف، ادم و ایلی هم اکثرا در دبی هستند. عکس و نوار آنها در صحیفه اینستاگرام که استفاده آن در حدود روسیه منع است نشر می شود. قبلا سفری خود رمزان قادیروف راهبر چچنستان به امارات عرب و ملاقاتش با شاهزاده و تحفه های گرانبها به او را در تلویزیون های این کشور نشان می دادند. حالا چنین سفرهایش را رسانه‌ای نمی کنند. ҳафтаи гузашта дар ноҳияи бӯйсуни вилояти сурхандарёи ӯзбекистон китобе рӯнамоӣ гардид ки ба деҳаи қадимаи тоҷикнишин бо номи биби ширин бахшида шудааст. муаллифи ин китоб ҳам зодаи ин минтақа аст ва мақсад аз таълифи китобро шиносоии сокинони деҳ бо аслу шаҷараи хеш мегӯяд. вилояти сурхандарё бо кишварҳои тоҷикистону афғонистон чандин километр марз дорад ва яке аз мавзеъҳои сераҳолитарини тоҷикони ӯзбекистон дониста мешавад. хабарнигори радиои озодӣ фарзон муҳаммадӣ ҳам дар тақдимоти ин таърихнома ширкат дошт ва гузоришро фиристод. раҳматулло шоҳимардонов нависандаи тоҷикзабони вилояти сурхандарёи ӯзбекистон ахиран китоберо ба нашр расонд ки чандин даҳсола орзуяшро мекард, вале ба сабаби муносибати дуруст ба қавмияту миллат дар замони ислом каримов президенти пешини ӯзбекистон ин кор сахту гарон буд. муаллифи ин китоб мегӯяд мақсад аз нашри он шинохти мардуми минтақа аз таърихи ниёгони худ ва баланд бардоштани ҳуввияту хештаншиносии онҳост. имрӯз дар бойсун чандин мактабҳои тоҷикӣ боз дари худро кушоданд ва имрӯз фарзандони тоҷик ба забони модарӣ ба забони асили модарии хеш таълим гирифта истанд. дар ноҳияи бойсуни ӯзбекистон чандин ҳазор тоҷикони бумӣ зиндагӣ мекунанд ва асосан дар ду деҳа биби ширин ва ширинобод ҷойгир шудаанд. баъди ба сари қудрат омадани шавкат мирзиёев ки мардуми инҷо мегӯянд муносибат бо онҳо хубтар шуд ва ҳатто 3 сол пеш маркази фарҳангии тоҷиконро боз карданд. барои рушди равнақи забони модарӣ забони тоҷикӣ бисёр имкониятҳо фарҳом оварда шудааст. дар мактабҳо синфҳои тоҷикӣ амал мекунанд. як саҳифаи рӯзномаи бойсун ба забони тоҷикӣ нашр мешавад, аз чоп мебарояд. мо дар ҳамин муддати кӯтоҳ якчанд китобҳоро тақдимоташро гузарондем. якчанд китобҳо аз нашр баромаданд. ҳоло дар ин минтақа бештар аз 10 мактаби тоҷикӣ ва дузабона вуҷуд дорад ва ҳамакнун фаъолони тоҷикзабони ин минтақа саъй доранд боғчаҳои кӯдаконаро ҳам барои насли нав боз намоянд. барои таълимоти наврасон дар мактабҳо нависандагон мувофиқ ба барномаи таълими халқи ӯзбекистон китобҳои тоҷикиро омода карда истоданд ва дар радифи он ба китобҳои таърихии тоҷикӣ низ аҳамият доданд. китоби деҳаи биби ширин ва зодагони сарбаланди он паспорти деҳаи биби ширин аст. ин деҳа ба хотири мақбараи қадимтаринаш бо номи биби ширин чунин ном гирифтааст ва дар маркази ноҳияи бойсуни вилояти сурхандарёи ӯзбекистон ҷойгир шудааст. ноҳияи бойсун ки ҳоло ба ҳудуди ҳамсоякишвари тоҷикистон дохил аст, яке аз мавзеъҳои кӯҳистонии давлатҳои қадимаи юнону бохтар дониста мешавад ва тибқи навиштаи китоби тоҷикони бобоҷон ғафуров дар гузашта онро дарвозае дар марзи тахористону суғди бостон мегуфтаанд. фарзон муҳаммадӣ, радиои озодӣ, ноҳияи бойсуни вилояти сурхандарё. дӯстони меҳрубон, барномаи имрӯза дар ҳамин ҷо ба поён мерасад, вале нашри хабарҳо бо аксу видео ҳар соат дар вебсайти озодӣ.орг ва дар саҳифаҳои радиои озодӣ дар фейсбуку инстаграм, твиттеру тикток ва телеграму одноклассники идома дорад. мо шуморо бинандагони азиз фардо дар барномаҳои худ мунтазир хоҳем буд. худро эҳтиёт кунед. ташаккур ки моро тамошо мекунед ва худо нигаҳдори ҳар яки шумо бошад.